waye kulanti waxaanu wanaagsan daawadayaal ku soo dhawaada barnaamijkeena kaftanka siyaasada oo inuu soo jeediyo Cali Cabdixirsi Cali Xaraari taariikhduna maanta ay tahay 3/4/2024 maalinnimo arbaca Cali hay ku soo dhawaa barnaamijka waye aad iyo aad u mahadsan tahay yaasino waye aan mar kale daawadayaal Ramadaan Mubaarak waxaan bilaabin doonaa barnaamijkeena kaftanka siyaasada maanta ah maalin arbaca maalin arbaca sabiican waye بشارو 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 كسو دوادا دوكانك اما بوشاريغا مونلايت وحاوكيا لا فارغو غوبالكا نورث ديكوتا وحارتك هليسا عنطبا هيريبكا خضارتا عاناها كالدو دوان جملد يتفاريغ با مونلايت وحا كل حيا لها موحا كل حتا لما خايد وين او عنطو او ين آد كهري دونتيد عنطو آد ومعان او دردن لي وحا انتا سيدير قيبها كلا دوكانكا سيو كوهايو waad ka heli doontid rooga guriga lagu goglado daahyada iyo alaabada bagaashka loo yaqaan iyo wixii la mid ah waxaan hadaba wixii faahfaahina ee dukaankaasi ama booshadagaasi moonlight ku saabsan Ramadaan tan imisa ka hadhurta Ramadaanka hadii cawada laga baxsho shamaal laga hartay shamaal amal ha way ilaahay khairan ugu dhameeyo aamiin bismillaahir rahmaanir rahiim waxaan ka bilaabi doonaa ha wadanka walba isku qasan horta si fiican wadanka oran marshalo walba jira ayaa isku qasan way من مقدشو الى هرقيسه الى هرقيسه وايه مركه ورتو خلكم بلا بدونا ها قولوا ميل ميل بحبا كسوده سفيان فتره حبا كسوده هرقيسه حبا كسوده حقا مقدشو حبا كسوده ايتوبيا حبا كسوده هرقيسه ها خبش يا سياسه ميل تاغن مكو ان سو قادن كرمي ما تاله صح لكن وح سياسه كسيحن ها اي تاله وايه حبا القدس اي قبر فك aya bilaabantay waaye qabuur faag waaye oromadii ka shaqeynaysay joogtay magaalada Hargeysa ha qoomiyadan oromada ha oo dad farabadan ka joogan ayaa saddex maalmood meel imreen walaay maalay wala mashquuli ha shaqabuur loo sameeyay shaqabuur baa loo sameeyay ha hageen isku haystaa hadba ay xukuumadda kulmiye ha ee madaxweyne Muuse Biixi uu ka yahay madaxweyne ha waa xukuumad dhulka jecel ها غرارعوا ام با سا دول بالبوبه وايه marka dhulkii dhan baa la dhameeyay imka xabaalihi ha aya marka bilaabmay asii in geedoon moogmiya looga wayah soo moogo bala wayah inta lagu suuud lagu asdana dugsigi sheekh bashir ha dugsiga ilaah ha wargisa ku yalle ha aya waxa jira xabaalo u dhawaa wayah halka birna wax ku wada jira dhaqtar yaro madax xafada lagu tala galay wayah kaana madax wal ibiyal maare waa suurta gal wayah meeshaas ha waxa weey qiyaastii 200 oo mitir oo isku reega deer ba ku wareegsana waaye meeshii baa loo dhacay la galay ilaa 150 marxuum ha ayaa halka ku jiray meedkooda meedkooda waaye 150 waaye oromadii baa loo yeeray habeenii baa laga shaqeynayaa meesha ha isku reeyeen baa la galiyay waaye la fihi iyo wixina wax ku daray lugahi ha madax farihi waa dhan ee isku galay waaye oromada shaqaysta lagu wiiyay ee dadkan dad malmeeyay tiinani meeshi waxa ka soo baxay uu ha baabuur isku rooyina ha oo dad fuulaya hadal ma jiro barnaanka lagu soo qubaya waaye xilligan waxa lagu jiraa ha Hargeysa iyo dhulka waxa ka socda roob la xadlay ha iyo daadad si fiican shalay wax maray bridge ki Hargeysa hoostiisa ha biyo bridge ka ha dhaafay soo gaaray waaye waxa baabuurtii laga tajiyay waaweyn waaye marka waxa soo lafaayo waxa soo jir binaadana meel lagu tuuro ha ama meelaha buuraha lagu tuuro ha dadkii baa isna soo saari doono soo saaray Stefan hadda hadii meel gudid inta loo qodo lagu aaso waa soo baxayaan leey dibadda wax bilaabmaysa ha sheekadii ahayd la fihi ha dadkii reer Soomaaliland birgi la lahayn ha ayaa hadana la helay waa mashquulin kala hadalay waa mashquulin kala hadalay ha shuu asaas socda waaye oo roob badan baa ka qayb galeysa Stefan dadka صحفيين رهر قيسة ها أما ورياش رهر قيسة ها عركية متصورك حتى قرد مشرت وكل أفكارك أبغى غبت متقولك رأي أنتم قاطو كمرد مالس كلك هاي متصور صور مالس كلك هاي حتى قرالك قرال مغرك رأي أفكار غبت حوشة نوع سعتها وياي رهر قيسة نوع أجهين وياي أن كونفورت ما يشوف حكى أدن ها دهب شيء وياي dina alleenka dina kale galbeedkan link booliska
لكن بولسكو وادوك يسكن لدوان غريس لكش الاسكواش غريس لقب صيبة بدك لقى ساري سيفيان ونن لدا إنا وسعيد أوغن عصاء ها لسي أيا يبصد بالي لكن ده ورقة حشقيا خضرة حيد مربوضة جيبوتي جيبوتي زينات جيبوتي أيا يبصدتي إنك نو وكيل بويه سيفيان سيد دون طبعا نقطة أما يده هاي بستمر إنك هاي يبصدي ها لوك هو اللي لغاتي بدك إنه والله قصاري وكيف بدو قيلنا إن لو العقيقة إن الإمارة اللي إنكره ها واي هل كان كلامك حوالها أنا ينضب خالصار واي واي كرت إن وحن كنت صدنا ها لين كي بوليسكا ها أي باركن كيسي ها وركي يجي مشي لبربريو عيد ميلة تقول أو تشينجد بالغوري شيء سيف يعني تشينجده ها وحي صوغ الشيء ها وددي لا مداي ها أنت هل كان لفت على ولا دركيا؟ سيفان ولا صوص إلى لا مدي بابورتي. ألي ماذا؟ أي اللوجيم. مركب بابورتي هل صار باش غنيه؟ لينعكر وحريه. لينعكر وحريه. شين قد لير بدينا. صورتهم كنت صدناه. ويا. مركب دتكي. أول وين هي؟ هي بابورتي أردية. بس نحمرس نحمرس. أيام ماشي نحمرس. ما أنت لون هون كذا عيا. لي لي لي. دي قف هل كان بابور وكتشيله؟ وقري مقلا. مسؤولي دي رتنك ماشي لسقالة مسؤولي دي مالا ساري هي عامس هي انشورنس مجرم هي الدقنينو مجرم عبارة مجرم برورت اي روح الى الدوطة انو سوردا لنعيب بضن انو كو ايق دولنو قلباتك كونفورتا لينك بوليسك تشين قديه باورتي بل الى فلسار يا علي محانا تلو كل منايا كل منايا زمع ها فيدياش نواكوها سيف يعني مركا حكومة داسي هل كي لوغ فدي دور شوي ها ايه وضع هذا ايه دي حسبية معارضك ايه محن سلام يلدقنا ها ايه دي حكومة شغول تاي دورك ملك مرأي بادا قدو ايه مرأي مارتي غابوره ايه بسو مرأي قريب بوريسك ايه بسو هاوش هاس مركا واسعتا وايه انت صوتوا وهرقيس وايه مقاعد المقدشة الله يلاحظو ها وحن هالك نقوم بهاد علينا ها يوسف حسين مدالي واي دوخ مقالة موديشو اهي تدوات كواروحان الشاقني ان عيالك عيدي يقنع سطو دايو كانان سيجار سيفيان واح سيجارو ايك صح ولبد شدان افكارك شدان وهادنا اما تشوكولاتة نغنية اما السيري لافوفا وحن نغنية نغنية واي لكن لوسو حرق لنيو سيجارك سيجاره ألاطة ليرجلي سيجارك ليرجلي سيجارك وعي مركع عيالك حافظوا أولاً ها وأنا قلني دايا أدرك عيالك أو سيجار ولاش جيدا برضو بالكريبة هرا إنه دتك حسسينه إنه وين كهذا وعي ياسينه واحد إيجدنا ها مقدشة إنتي أنا كبحين ها أنا سرع صلو هاي قنا صلاة مقدشو ها كتير بان دالي لأنه سيف يعني قريب بكلهم بربركا الصمالي ما أنت طبعاً أنت طبعاً لنا ما أنت أنا وهالك متاعنا ولي عيالك عيدي هدوني عروتين عيدان ها هرو حن و اذا نسنت كي هره ها مي قانا وحانا حين قري دعايا هبك ي قري اسكو يريدان عيالكو صح او كينيه اندي رجلين اي كهران اي كهران وا صح كبدها لو عياره ايو ها قلب كلا لو عياره ها ما كهران فش قرحيا بم او كلا عيال سيرينيه حبط ما انت بحي كان هذا وايا عيالك وحو كان يريلا ها سيجار يا سيجار صوركو انت نو هادلينو ها كركنو سخنيا وايا ورحال السيجار عادي وين بهالكاني؟ شو سيجار كمان؟ ها سيجار كي لعبه معها لكن هو دي رجلين هل لعبه؟ قاركودنا وصير يلا فوفه ها ويسبر سبعة بالك فريمبي ها قاركودنا ولا عنا يابا نسين نعكله مركع عيال كوسو قلي ها يو السيجار في كوسته هذا يقول خبصن بطل ربح سما ها وريان كان رقم حيم ها وياي مسوير كوي اللي أبوه بسكت وننع و أما و وحنجو سيري ها حنجو وياي أرنتاس أدبان ولا ليلنا وح كون أكسن أي شيء ناقك كيل كريان سبعة إن حمر حق صبضتي وشتي صوتي هاي ما هنرجك ناي عليه وما رتي دقيقة دقيقة لا دقيقة عرفت أنت كنت بيسان والله عوني أو يا عوني تبى قال لي مقدشو إيه قبل الذي ها ما بغى شيء نبي حاسكي سدري حاسكي سبعة ندي شيء ها يا باري ميا قال لي يا بني دقيقة طيبة إنه ودك وعن كوب حلينا ها دراجس بعونين صح لكن دراجس واحد غيبك أنت لا إكسباير كلفتين واحد كود لأنك ارتميت قرنس ما هي إنه أو أيضا ولا منسى أيضا ولا منسى مثلاً أنت تدرس صح
أردت أسوي سعتي واي هو بهرع أي شيء كنت ينار الله كاني سبعان ودوره قبطي عد للسي عد له حرم أرض مايا كان حصلنا كنت غذا كنت عد له حرم أرض مايا مركب وحي ولا مساس ولا حسادة كملكيت كملكيت واي كل مكان مركي أنا سيديني شو قم قاعد مقدشو طلاب ضن أيو قاضي أو سياركي وأكل سوى كدمتي سياركي جروا كوايش دنيا أفكار وأكش دنيا وأوجدين وأنا سيارك هاي كنت توصل يساوي حورها وبتك الصومالي إنه سيارك سيبر وهاي أنت واحد لوش إذا نك الرجل اللي بنتيسة والله شجع والله شجع وهاي يوسف حسين مدالة أدبكم هالسنة هاي شغل قبته ولبا سيارك أقول ما هدم الخضرات كلا هو شغبته أيه كشري سيفان وحن أدبوا قصري أيه سمح عفواتك ها قبلك بنادر ها وربحين سيني مدالة ها أيه وحيلي كان ينادي يدويك ما شاء الله جهري درايكس كان ها وكنا أي أشرح هاي هاي مركب مثل هذا فيتامين بي 12 ها أي ساقات كو بي 12 كي أي درايكس لغري وعي واحد دونا بحكم درانة سيف يعني أما دي أوفر دوس سجها لسكبضي وعي درايكس من غلية ها مركب أجازين عفمت مرخ شرحي وحيري ها طالك واحد هذا فيتامين بي 12 وعي وحلوه تلاقي دتك الصوحة ملوك عيا دتك الصوحة ملوك عيا أي ملوك عليه مركا دتك عن صوحن مركا عنان سر قدرنا وحلو حن غلين وقلالة يا وينناين وعي ساس وقلالة يا لا مدو يستاج اسمه الغاشنيا وعي مركا فيتامين بي 12 ودتك الصوحة لسيو أنا قويكو يا ورر واي واي يا رسالة نقدمي وحوي كنيني مركز هرب الله قلت لك علي فيتامين بي 12 الله مركز روح الله قلت لك إن الله استعماله تذكر قبل قلك حضر تنقف عادي أو خلل أو خلل الآن قبينا استعماله كبعد وعنو قنا نقف سكت عاجي نقفك وأن نحسين أما قف سق عبدر أتاعنا ساس أتاعنا كرونا قل والله مركز وضيع يوسف يوسف حسين بدالة له سقري وإلوي عرضه وكبر. وياي. تحسن كل أفضلنا. بطلان بنتوي دنا. وياي. وفتي. ها. بطلان أيه واحد تجن إثيوبيا. تجن. وياي. تبي تنا إثيوبيا وزير كذا أربعة تبدا يوفتي جوا هذلين. وحيل هذين حرير كانوا خروق طلعة. حرير إسبانيا لنا والله وضف ليها. وياي. ما قصروا هذني. إنه نحن لقنا هاي. ها. اتكستوا حنا غدا. إثيوبيا نتكتو. سبيان. إثيوبيا سعيد عبد الله يدري وقدر يوفتيها. ها. سوى كوح ماينا يا الشيخ حسن الشيخ ها واي حسن الشيخ يتوب يمكا الله يسبطس الله يسبطس دقالك دحية واي قولك لأي هالك على الاسكاها لي وسمال لانا يبنا واي وينو يردومون يتوبيا زبعا مركا لبضاس امكا ها وصاحب هشيس واي وهشيس بطلان يسمال لان ها امكو أصحاب وبطلان قول يسمال لان ها من السوق قاعدين ها وين زويني مرة يتوبي وتكتار ها يمرة ترهان سمال لان كوغوني ها يا وزويني أنا جيبان كوبرايتك يا سعد وايا كوبرايتك سيك سانو قته اه الصومالي بشيك بابا ويتوبيا زفيان وحي الصومالي بربري ويتوبيا صح ددكي بربري وحو هستان اني غول وسو هيسي زفيان مركان ميرا كدغيسن وحنا قايو قوله اه ايتوبيا ابال بانو هينايو وين مرتي جليسي دباتي كوغي جدا كبدن ني كان مرتي جلينا ولي وديدي حمص كرلي إلا هادين توبية كسو دولو قفكو وح سمايستو وعركة تبو وعلى والله إنك هسني برج توبية وكوها بونا إنه تبو زيف يعني دتكي وتوبية وتلي درادو أيوة هالك هي هذا مركا وحبلك مسافين زيف يعني إما كنا حبلك فايد ماي صح دتك الصومال دنا ويكفي دي سنة صح الصومال محمد محاس سعيد عبد الله الدني وحيلي إثيوبيا ها صوماليا ها شغل دم بول كلنا هاي مش تفدرالك ها وحن نقول من السيد الدولة مدح بنان ها أنا قاعد أنا لدرجة قام هذا أنا قاعد والله كلا لا يراه هذا بيش عالم بيش عالم كها يقرأ مدي بدوبي وياي أوكي وهذا في عن صح ده تقول أنا قاعد أتراه وإن أنا إسكي وش غسان سبي عن لكن هو حي مر ببتره رعنسة ها حدي أنا وحلاقي بدلين سان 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 مركا بيرك تشعليه حيدي تشعليه واساس لبديو هجره بوتلان ها
هدي أي إطار هيسو توس هوت راهدو أنا وإسكير وش قصدنا شغلة ما بكونين ما سومالي أنا وراك جون أما توس هوت راهدو وسند سما هاي أين وهذا لا يسون بعض لا بضحك بكم الحياة لكن هذا مركز تسوق ورشيد أفر بارغراف هدي سان ليلي وعي وآه أنا وسومالي دم بشغة كمليهن أنا جانا دور ذهان ولق ماينا مركز راهي أسير رئيسي إلا مو يعني هدي ليلي وعي دستور كحلقة يرب بدرو مركب واحد شرته ما هم مركب كوادي مركب لبات سيد عبد الله الدني وصاص يمني وصاص يمني وياي سيد عبد الله الدني مركب واحد بوده مستير بنسوق هذا نيا هاي هرنو وانو شيء لكن ما أنتوا كوه بنتي سيد بكوه بنتي وياي واحد شرته تركان هذا دس كله سبعان قلوين إسكا مريب أنسيد غاون إنا الصومالية أيات شعر هذا قرد تركانة وياي مركب ديدت كاس مريب مستان دين ما هستان البستين وغاون مركب والله الله وحيد مركب هو هرس الدين تإسلامك صقا وين صقا شاه صح هذا تعيشة صح تدي أربعة دين تإسلامك نوحك هو ربيوري درس صقا شهرت سولبس مركب سولبس تيد أيامكم مسلمين يا مركب سين هالك هذا كويس اسمه هرسانة وياه مركب صقا شاه تقبلني ولا سكور سدي أغلب على كذا وياه نيني لاق علماها نبض معها صح ما أنت أي سكور ركعان أي مركب درك ورد تسكر حسوا تسكر بحسوا أي نبت أسرتها واحد هذا يقبس الدين تال هل ماشي كباح واتي يعني كي واتي دين تال واتر هذا يقول تلا دين تال واتر وياي قانون ذي ذي أكون قدونا أي أكون قلنا وياي مركب قبرنا ويلك ما فهم سين إن دينتو أنا مركب أهين تهاي مارك تهاي واحد قلبي جاي أي تهاي الرومان ده إيمانك صح إلهي رسولك دين تين ما برين سبيان إيه ذي لما دام أستراد ده وحوى أركتبه إنه نكان وتو إنه نكان وتو دين تيس أسافر ها شرع سوية لوية كم مركب إحنا غضبه مركب بحصار نبت وصرت دين تلا تاسه دين تلا إيه خمسة مركب بتفهم سعد الله الدنيا دولة نمدي يسوع معلم مدي يو أركد ده مريها الله حيران أيوه ومر بالورن يكى حمر شوى يقصو وريقة بسوا سمع المدى ربي سمع المدى وياي مركب قدم كلبات سعد الله الدنيا وحسو أركي كنت الآن إنه قب جدي طورت كستو وايد بهايو وسو هالك كستو وايا وعد كده بهذا الإنسان يشر وايا وان قصني ما نان قصن حمر تجمعين وان تجينا إتوبي أن تجينا أنا عندك هذا الشيء وايا دتك ريد بوت الآن هي مسؤولين تجينا وأي بالعدة كجوارت إن أي مغدشة كجوان هي نفعان ألو ملي هي كجوا الصومالي يجيرة وايا لكن موقفك يو كجوا محقو بعنتها وهذا الشيء مال الجفان لسك قاطع أو شيء شيء لقبته بس إلا فريستو اللي جبران ديو ها وحنيته مركب وحن الله سعيد فرحت ليه عنك هذا ها مال هذا قصوى أما الصومالي كجو أما الصومالي سفع عن وجد وايا حسن شيخ أكو صعب ها حسن شيخ ها وحسن مثل دستور قصة كل يسع و السجد دنيه يسع وايا سبع سمستة وحن أسمستة إنه أود كسمستة صح وأنا إذا كده بحذلي وارم وايا ياسينو وحبي ملايين دولار ولا لوشا ولا قيبي وحل اسمي بلان غاديو هير وسيرو يقندراسي لسيني دادك يدنكره يسافيرو وايا وحلو ياري قنسوليدو يسافاردو صوماليا اي كله هده بدها وحمر لك هاني ونمنكا بارلمان كله ويل نوالبا ويل كاقام ويل هذا ارفا اما ننكا وحلماني وكون نقضى قنسول اما فير سيكرتري صغرو لبتشجوا أه وزيرك أمنية ها يو وزيرك أرمي هاد بده ها حدامك إلى هذا لحظة الحلبان ها أي الله بالغاد أفرت الحلبان بالله بالغاد وأنا لبو وأنا لبو أفرت بالله بالغاد يا جلالي مرجع الله سينا يا جلالي ملهب لا ها أما قصورك ملهب لا ها لبعتم بالله بالغاد ويا نقول بمركز الدق دق وصحيح وحي حسن دوني ها إمك ملح سكولي تلعبه وأنك وأنا قاعد وامر قرد سكولي تلعب دور بحلي ها وأنا يروح على يقرا دبده أظن ما دبده لوسي ها أظن يا لوسي وشغل مال هذا واحد اسمه يا أخي شفل وياي شرف إسكو شاندين وياي وسير هذا اسمه وياي تاسير رجاك قبلني ما كي واحد صحيحي إن المشكلة شو كان أي صحيحين ما قرنيا وياي لكن تير رجاك قبلني وطن إن مال لسيو ها إما هو حساس عطه ها شو هو مدون يصير لو كان شاندي إمك ورك صباحية ها إن لحق الله وياي لكن وحنا بتوس دونا ها وزير أتقوق سيدونت أيون غضونا ورك وحلا يراها ها وزيرك ها سوقة بريقة أفريقيا ولا سبي جاء ولا سبي وياي
نكل السين وقرن يعني لكن هذا مرة بينان أنا وهري سوق برق أفريقيا سوق وزيركا سوق برق أفريقيا حتى وكيلك معه وزيركا سوق برق أفريقيا وبرق اللي حسن تزاني وسير سير ما يحقيها مارتي أنا سوق برق أفريقيا وكلت دي لا يحقيها ها وحسو كلا على سنة كرا وكيلك أيه ها من معه ووزارتنا أي نغرس ياك شقيت رسالة وشقيت أنا مركو أيه أنت دقيت دون تاسيس تمنع يكون شقيت نساء وياه مركي صباح ضو ها إيه فلذي قلت دونا وياه وحل الدنيا ها إن شرعي ومضى أي عدالة يسنان أصمايا سيف يعني دتك الوكلاء عليا صح لكن هذا استرايح الشرعي أود كرهاته ها إمك هذا سول اللي بيستان ودرك أسكرته ها أو كابتن صاحبه ها أو كابتن نمضى إذا عن سلا يهيد دتك عدالة هوفر لنا كحرح ها وكو قرع ها وسيد الدستور كلمك حسن شيخ قوته ودقيه وياه ودتك يسكي علي ماشي الله صعدنا ها وان يقدرنا وياه سومالي ما أنتوا حبر البرسا لبنان الله بنين درتوا حبر البرسا وياه بركة قبيالد يقبل يرهاري وحلا سلاف وياه حسن شقي محمود يسعي عبد الله الدري ها أي أبر البرسا واسكت تاجين فرفر حليقان ها عيب تاسو حفوليسا ها السومالي يقول لبتن ملايين لبنان أبر برتو ها علماء الصوماليين كو أقوين هندا الصومالي لبو مواطنين تي الصومالي صدق oo iyo isku fiirsanay oole odayaasha dhaqanka idinkuna ninkana xaqi satiina saabka u tuma ha idinkuna kana xaqi satiina saabka u tuma warun intii aqoonta lahayd ha intii maadiga lahayd ha intii diiniga lahayd ha ee wanaagsanayd ha iyana wax door gudeen ha waxaan hadhex gelinaa hawshin iska wata ha laakiin waxa la kulmi doonaan markay isku dinto markaas ayaga soo bixdoon sabta soo bixdoon loo oran doona haddana xaqeen ka bilowna ha qaal rasuulullah ilaahay laga baxo ha 1990 ha ماشي أن كبلوني ها مين روحي أن جري صارد السنة أو شروع صارد السنة أو دت صارد السنة أو قبل صارد السنة أيام دب وصبرونا سنة غني سنة أرجع سهل كاسي أي تاجين وعي هذا حسن الشيخ يو سعد رضي المحيس مايا العقل سمايا هاي قبيل سمايا وعي قبل سمايا هاي كرسي جا لبذا كل يلحي لا تك تقول كذا بلاو لبذا ما أنا كهرب نتام بس ورتقل واسورتقل إلهي مع حب ها ورس نفط لا وحي أبر برونيا نول بدت كيسي يو قبل كيسي يو مجتمع أبر برونيا كرسي قاعد كوبولي ست شرعي ونصميستي حسن شيخ حسن شيخ ولد اللي يقوين كرسي قاعد سيديك مرة كان أوصان أطان سعيد عبد الله داني قير كيس يقوين من مايا بقول قضبة حيرية ودوين بذن أي حيرية وايا لأن المدح وين معمول قبل اسكو بشرحي كارو أما إنو مارتي حلقات كتاقا أنا حلقات كتاقا هذا غضب بدل الدستور كان كتيرين ها وانا هاك كان حلين ها ايا ماشي صبح دونا ايا حني بدونا وي سيد عبد الله دنا ها وانا نمر وحصير النبيو حمر صويره اركي ها او وليبا وزير سنه غضب بدل ها يرا غاري وي مدحي النبي دو عاد سغل واخا كلا كو مقنعاي بوتلاني ما مقليو مقدشه ما مقليو واخا كلا مقلمايو كرسي واخا واخا سوهلي بيش علم ها لبدوا كو عيارس مرة كان يوتيزا مرة كان يوقف عند هذا. ها. أنا وطن بيش عالمك ناي. ها. تقولني ما هم بان إذا نش غيرنا. ها. وحيننا حسن إن كل يومين وان إنسيننا. صح. مر بإسلام يربى الله دري. زين يعني. إسلام تمر كتكتو. ها. حسن بلا فرصة لسا. وحلا إذا هوش الشباب كودي. ها. توتها غيرة. ها. فوائد هاك شو. خروصة. محاسي لوكي. إسكات. إسكو مشغولي. صح. هذه الدولة هذه أنا كل شيء غيرنا. ها. شغلة إسكاليه. إثيوبيا أنا وقع عن هذا النسب حلا ذي دليو ما أنت حرش أيانو هين نكية كانت كارسنا هنا ما أنت كارسنا نائبه كالي سمالا والله يري إثيوبيا حلا ذي بطلان يسمالا إذا كرت ولا دواتي بقى ممكن يورين يا كونفورت كونفورت عن كريزة ماشة جيم باك سعدا ولا سوري جينا أوكي يا صاحري أنت أغلية هاف كهيستي أنا وهذا مريح بالله أنا قاعد أسكر الدستور أنا وهذا رجل بالله أنا قال لي إحنا كي ودك ما ملش وياي أنا وهذا رجل بالله أي كوا أنا كغريت يو ما لس لس عضو إما قال كلام وجه وحكي قرنا يعني وعلم جودي هاي دين وقلمة ورك صباحي حسن شيخنا وقلمة يو يو ورك صباحي يو ليش تقول تسمع قشة وياي كوا أمريكا عقل يقول أنت اللي جاي يو ما أنت تلانو كمالة ودك عقل أركتنا كمالة أركتنا يقول يستنا ما يستنا وياي سمالي مركب حكومة بروسا قعدت الله بضاني ويا وحيقين حسن شيخ يدينا يسوع أركان لمن كعقل بضان سمالي دتك كله دتك كله واضح كان سكنا أيو أكتها إني كفاية لستة صح and واحد سكوا هنا وانا قاعد شيء كورس قاسي سقط لي سيف يعني and
وحن مهض بالله رحمه الله وجهي دنيا مدحون اسماعيل عمر قيل معلن كمان انت وحواي بس نعم بس تفكوا ولا حضم عليها وحن ادو ما هي علنيا وحن بيسرع نوك هذي دستور كم وارن إلا سخاب صدر إلا نقضى بحسبي إلا نقضى وزير إن محل هذا مدحون مدحون إن قبرنا هذا رمه دمد اللودي بو إن ويل كار ماش عناه اللودي بو وحاصل وحكت مد مدحون اسماعيل عمر قيل وياي أدبل وما هي علنيا محن عيوان كم مرة ليلي محن عيوان وحلو هالعلنية انت عدك العقلي الصومال يكون عيار له ويتوب يكون عيار له وكيل يكون عيار له اسماعيل علوك حسك عيار أسكت ابن حيي انت ميرسي سيد ابن حيي وياي سيد انت صورني وحن كشي كان يا مركا سيد الصومالية اي وقتها شي كذا ضدك انا سو تبين دونا اي فسيران دونا وياي لكن وحا كم ممنوعة ان لو قادو ان قبيل لو قادو دين عدونا هو قادر وياي لكن إن قبيل وصل هذا نك أقعد أما إسراء هذا ساس وقتها والناس كو هذا كوس الشيء كو وحوي للأضياء يسد حويله رضي هي جرو يرو عريش وضير أي هي سنت بره ردمت وين سد حويل بكر صلاة كو صحن وين هي الوع عشانها واقرت هبين كحوي هلي بقى يحوي بريسة هبين بوعين هي الله هري واقرت مركين تالله هري أي عشان الله فريست كو وفيدو فينوس بوشدن وي فينوس كي مركي أي أكتر صار دجان أي ياسين وصفع الله سبحانه كذا وي عشان ما بلعبين بسم الله بلعبت مركي رهين أرجي أرجي وطن وي سوونا قاتشي سن وي وعارك هرجن ده صحن كوكو لا غاي صحن كوكو حسن وي إني عيسك صقرا وي لبدر بحاله ليبي هاي نك عيوب معه وتاغيها وتاغيني صافي انتو صعب سنه اي اوديي باهدلي اي ويلاش يمد له لو خيري ورياه اورغي انا قبو وايا الا عشان كرمينه وايا يا صح يركي وكعايو الواح ايو يساري محل كيالا اي سوق قبصدي هي الواح وكو دفتي هي كو دفتي اورغي سحنكي وكو دلبودي هي يركي وخل دبا غلي الواحي سي او صارو اورغي هل كان مركل السلام ريا؟ أيو شرق بتسي مركلة مركلة فينوستي أيو الفاضل بس ويا دم بس لا تربى والله وضع أبوزة وضعي يلي مثل بيارة يسحنكي سحنك واحد دول مريا أرجيكي أرجيكي أو بحصلية كو مرنا يركي وأنا أركين أيه سحنك عتي قريو من عكان ولا ويا مركل ضيع واركي مشي نوارتي زح مركل رمحيله أرجينا يقام أرجينا يقام متكل الله هذا حلو ورياه وين كنا يقام عند بعبره زي مركل زي كذا وين كنا يقام مركل الصومالي يو هاس في استان أنا أنت عارف معي ياسين حالك الصومالية وسحن كبريس كعيار كريال مساكين تلاقو تلاقوه لدول مريو مرة على وزاد مرة أرجو ولا فيو أذكر اللي عليك نيجوا مركا بيرجو هروح نتاعني أرجو نيجبت زه ما أنت روح نتاعنا ورني ما كنا نيجبت ورني كان نيجبت دني يني كان حصل ها وعي مركا بيو حصل في استان وحصل هاي لما على حلا هاي لا ما يدري هاي لا وارد زاي إيه كانوا ديني وعي وحن ياسين إير دول مردون إنه قبل قبلي تاعهم برامج كأنه، أنا كنت أقول قبل قبلي، دعوة يمكن ودهم بيه مقد شكل عادي، وياي، دول المادي أولو عياريو، مركا نن فيري، نن، أنا مدح دقن، عجاه دقنية، وتشين أنا دقنين، وحنو مي قبست، مقبسين، ودك يو حق صعدة هوستي أو دم بقولريسة، حق صراحة نكون عيارنا، سوق بريقة، دارك بريقة أفريقيا. وايا يهولوا وين صح ان كنت وايا ان سغال تمكي بشي لبعض ها وبشي ان كسو غدني صح وها لغوبي سفعان هذاك وليس لغوبي او لو غوبي قولكا ها كيدكا ها خوغها هيئده نبض سغيده اي سردونكا قرنكا انيسا ها خوغو سره ايا لغوبي او الصوماليا الا وايا سي انا لو لو رفرعين وايا وايا waxa la gubay ha kuna dhintay dambigaasi oo dusha loo saaray ha wiil raxan weyna oo hay'ada ka tirsanaa wax yahay wala nabi wala nabi weey ama wala masabade bishii saddexaad ha leem ka dhamaatay tuduulaatay keedii ha ayaa waxa geeraashka baabuurta ee hay'ada nisa ha
lagala baxay 18 baabuur oo qalabaysan kuwaasi oo loola fakaday magaalada Gurceel la qaatay wala qaatay la la tagay habeen hore oo taariikhdu ahayd 2 bisha ha maanta waa 3 3 maanta xalay xalay ha waxa lacag 750 kun oo dollar ah ha iyo hal gaari oo ah midka aanay rasaastu karin bloodproofka ha ha ayaa iyo waliba 2 Cabdibile ayaa laga qaatay xaruntaas Nisa isna waxa kala baxay madaxii maaliyadda ee Nisa inta u wada marka gobolada leh waya diyaar dal sara waya hal 3 dahab inuu ha hal ugu dambeeyay ha waxa 3 baabuur oo xamuula laga rartay wixii hub fudud iyo rasaasana store-ka kaydka hubka ee hay'adda Nisa war aali uu la guuray intii loo guuray manumanka caankaasa ha ayaa Soomaaliland la fariisan kartaa in wada hadal loo Soomaali isu keeno maya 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 manumanka caankaasa ayaa Puntland aan leenahay Itoobiya tagana kursiga ku ordaysa ha waxna ka weynba kursiga iyo waxaan isku hayaa tarak socoto tarak tarak badan marka Muqdisho ha iyada iskeedba u waalanba meesha Soomaali ay ka burburaysaa ha madaxweyne Xasan Sheekh ma harumaysto ama uu rumaysan isaguna uu ogeyn inta Muqdisho joogtana way ogtahay sax in wax ka bedelna ma doonayo waa hay'adda nabad sugida ayada fowdooda iyada fowdooda si fiican imika waxaan ku sheekeyno dhana ha ayada hooyo abuu ayada masuul cidda laga cabsado ee cabsi gelisa magaalada ee soo qorto tagsiida ma sii jiray waa ayada waa ayada waa cidda meesha ku horkaadana waa ayada waa sax cidda la Soomaali weyn ha Deniba Gardaran iyo Muusa Gardaran iyo lafta Gareenba Gardaran ha waa ayada sax marka halkaas maraysa waxaan garan karnaa Muusa meeshu gaaray 75 xildhibaan ayaa diidanaa dastuurki la sameeyay ah sabiican miyad baqash 75 ayaga abtaagay hatta shir jiraad markii ay sheekadu dhamaatay iyo waa shir jiraad meel ka yar hadlay hore wallahi xog baan meesh miyad may nin walba maanta wuxuu sugayaa oo uu hadhow oran doona fartaydi baan eeday ballanqaadkii loo ballan qaaday markuu waayo 7-aadkan iska waayo screen markaas inta yaabi doona barnaamijkeena maanta aad iyo aad bumaasantay intaas ku soo kubay waayahay Cali aad iyo aad bumaasantay daawadayaal waxa halkaas inoogu soo dhawaada barnaamijkeena kaftanka siyaasadda oo inoo soo jeediyay Cali Cabdixir Cali Xaraare tan iyo kulankeena dambe waxaan idinkaga tagnaa sidaas in nabadgelyo amaan Allah barnaamijkan waxaan maleynayaa in aad afuris waayahay hawlo badan baa ku jirtaa biyasha adiga jiro kasi